السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بدا أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة، والكافرون هم الظالمون. قال الله تعالى وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نعوذ بك من الشق والشر والرياء والبدع. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. آمد كتاب روشن از بارگاہ نامی، آمد کتاب روشن از بارگاہ نامی، ظلمت شدہ غریزا نور سباد نیدا، ظلمت شدہ غریزا نور سباد نیدا. نصرانیا ہراسا انجیل شہ پریدا، نصرانیا ہراسا
انجیل شہ پریدہ تسلیس غشت برہم از نیز محمد تسلیس غشت برہم از نیز محمد صلی اللہ علیہ وسلم واجب الاحترام نظم اعلی جمعیت اہلِ جموں کشمیر نظم امور عامہ جمعیت اہلِ جموں کشمیر صدر ضلع جمعیت اہلِ ضلع کلگام دیگر نظمائے ضلع جمعیہ سامعین محترم و مکرم اللہ تعالیٰ سندین بے شمار حمد و ثناءً تعریف و تحمیدن شکر و صفاسن سان بیش بہا درود و عظمت درود و رحمت درود و برکات کائنات کے سرہبر اعظم سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعیت اہل الحدیث وری کس وریس تسلسل سان یم پروگرام یم دینی اجتماعات جاری و ساری تھوت مقصد کیا شو گاسرنک مسلمان کلگامک گویور مسلمان یم اگر سوال کرن تہ کیا مقصد چھو یم اجتماع آرگنائز کرنس پت کن مینجمنٹ استن علماء استن قائدین استن خطبہ استن ذمہ دار استن رفقا استن تہی وفادار وفاشار استن اگر اس سوال یہ کرن تہ کیا مقصد دراصل ایک صاحبس بحثت مسلمان عمومی طور دوئی قسم ذمہ داری عائد کرنا آمت اکھ گئی دنیاوی ذمہ داری بیٚیہِ گئی دینی ذمہ داری پرٛٮ۪تھ کُنہِ قسم ذمہ داری نکھوالنُک چھُ اسہِ تلقیٖن کرن کتاب و سنت کتاب و سنت چھُ ونان الا کلکم راعٮ۪ن وَكُلُّكُمْ مَسْئُولٌ عَنْ رَعِیَتِهِ خبردار تۄہہِ منٛز چھُ پرٛٮ۪تھ کانٛہہ ذمہ دار پرٛٮ۪تھ کٲنٛسہِ یی پننہِ پننہِ ذمہٕ دٲری متعلق باز پُرُس کرنہٕ عند اللہ یتھ اُمتس یۄس دینی ذمہٕ دٲری عٲید کرنہٕ چھِ آمٕژ ییٚلہِ أسۍ پٔتمٮ۪ن عُمَمن کُن چھِ نظر ترٛاوان ییٚلہِ تِم ڈی ٹرٛیک ٲسۍ گژھان ڈی ویٹ ٲسۍ گژھان ییٚلہِ تِمن نِش ٲس ڈیویشن نظرِ یِوان ییٚلہِ قوم اوس بہرا رو گژھان ییٚلہِ قوم اوس دینی طور سُستہٕ تہٕ کمزور نظرِ یِوان بیاکھ نبی علیہ الصلوۃ والسلام اوس مبعوث فرماونہٕ یِوان مگر یتھ اُمتس منٛز سون وجوٗد اوٚن رۄبہِ کایناتن یتھ اُمتس اللہ تعالیٰ ہن ساروی کھۄتہٕ تھزر تہٕ وقار کوٚر رۄبن عطا کُنتُم خیر اُمہ تُہی چھِو ژارنہٕ آمٕژ اُمت یتھ اُمتس کُن یُس پیغمبر صلی اللہ علیہ وسلم آو مبعوث فرماونہٕ تِمن ووٚن رۄبن ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین چھِنہٕ محمد صلی اللہ علیہ وسلم تۄہہِ مردو منٛز کٲنٛسہِ ہِنٛدۍ مٲلۍ محمد صلی اللہ علیہ وسلمس یۄس ڈِگنِٹی چھِ یُس ہاینس تہٕ مقام تہٕ وقار چھُ رۄبن کوٚرمُت عطا سُہ چھُ رۄب فرماوان ولکن رسول اللہ بلکہِ چھِ یِم اللہ تعالیٰ سٕنٛدۍ رسول صلی اللہ علیہ وسلم اگر چھِ امہِ برونٛہہ تہِ آیہِ واریاہ رسول علیہم الصلاۃ والسلام مگر یِم چھِنہٕ رسولٕے یوت صلی اللہ علیہ وسلم وخاتم النبیین وۄنۍ ہسا چھِ یِم خاتم النبیین تہِ آمٕتۍ مبعوث فرماونہٕ تہٕ یِمو ترٛوو حجت الوداع کِس موقعس پٮ۪ٹھ پنٕنِس اُمتس کُن یہِ ذمہٕ دٲری پانہٕ کِتھ پٲٹھۍ نِبو یِمو یہِ ذمہٕ دٲری یتھ کُن اِشارٕ تۄہہِ اوس نازمہِ وٕنۍ کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گٔے یہِ ذمہٕ دٲری نکھٕ والن والن دٲیرٕ تنٛگ لبن مکہ المکرمہس اندر دشمنانہِ اسلامو کوٚر انتہا ظلمُک اور ترٛاوُن پیوٚو مکہ المکرمہ جناب نبی برحق
صلی اللہ علیہ وسلم ہاس مدینہ منورہ سندر گئی ہجرت کرنے پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم یل مدینہ منورہ ہوئی نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم اہم معاملات اس در پیش قفلو سوچ پنن ساتھیو سوچ پنن وفادارو وفاشارو سوچ تہند خطروس روزنک انتظام کر تہند خطروس مکانک تہند خطروس زیننک تہند خطروس لسنک تو بسنک انتظام کر تن خطر کر رشتے مواقعات قائم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام دین کیو مسلمانو دروازہ یل ترو تمن پیو لقب قرآن مجید ساندر الانصار یم دین خاطر گئی انتہائی زیادہ ممد و مددگار معاون و مددگار ثابت امو درواز ترو یل امو دروازہ یل ترو بلکہ یمس یوتا طاقت ہوس امس جڑک اکھ زز یوتام یہ سٹینڈ وت آن گس یوتام یہ پن سٹیبلٹی لب یوتام یہ پنن کوٹن پہ کھڑا گس فرد ٹائم چھ تو یہ پنس گرس اندر رٹن ام سندی کھاونا ام سندی چاونا چھ تہ پہ ریسپانسبلٹی تو ذمہ داری یمو مدین کیو کیا کور یمو تروا دروازہ یوت یل امام بخاری انمت رحمت اللہ علیہ یمو کیا ون یمو ون اقاسم کمالی نصفین ولی ادوجک اے اسی گرس اندر ونکنس دینی طور پنن لہدات اللہ بسر کرن والو تُہ گھو فکر مند تُہ گھو غمگین تُہ گھو پریشان پریشان یم بوئے تُہ دروازہ یل ترو یہ بوئے چھن تُہ صرف گھرس اندر جائے پناہ دن خطر یوت تیار یہ بوئے چھ اعلان کرن کیازی یہ بوئے دت مے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان وقت طور غرس اندر امانت اتھ امانت داری سچ امانت داران کردار پیش کرن مدینک مسلمان کس امانت داری فرمونت بدمن تو دیو کمرو مز اک قبر بدمن تو چورو کمرو مز زی کمروت کے بلکہ شوز بیلان کرن او قاسم کمالی نصفین ولی او دویجو اے مسلمانو بشو چانی خطر پنیس مالس نصب کرن خطر تایا بشو چانیس حق سندر زگرواج نیوست اکیس گرواج نی کنیمیت سے اشار کرخ امیس طلاق دن خطر تایا چو شکور آمود دینی کا تو شخور آمد پوسید حالت سندر تو شخور آمد کمزور حالت سندر نشید سے مال سوچ نشید سے دکان سوچ نشید سے مکان سوچ بشو سا پنیس مکان سندر یوت سے جائی دن خطر تیار یس میں دولت چکر مزرب بھی کائنات ناتا دولت استی شزب زہس کرنے خطر تیار من گیا دولت یوت نمیش زنکا گرمیت رب کائناتا ناتا سکر دشمنی نکان کن ندر یخ سے پسند ہی تمیس کن کر اشار بدم تمیس طلاق عدد گزرن پت آنن پنیس نکا سندر بشوس یو قربانی دن خطر تیار قرآن مجید من ہنگ منگ چپت میا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا مسلمانو ہر گھر تو تشو ایمان انک تلاش ہر گھر تو تشو وفاداری ہاونک تلاش وفاشری ہاونک تلاش تو اند خطر یم آئیڈیل تو ماڈلائی بیان کرن تم چھ صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین رکو ایک یم مسلمان پنن بائن نش یم چھونی پنن مکان کنی جائے لبن یمن چھون کنی جائے پنن مکان مگر مدینہ از دید گشت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ چی گشت لگاون پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم اکی جائے وشک زمین ٹکرا یہ آئی پسند نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم معلوم کرو
یہ زمین ٹکر کہن معلوم سبدنس پہ آو انفارمیشن دن یہ دون یتیمن ہز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتیم انک بلائت فرموک یہ زمین ٹکر کور اس پسند مسجد شریف خاطر یت تو از مسجد نبوی کے ناؤ سچو زانن یم کی زیارت خاطر رخت سفر گنڈن شریعتن اس مطلوب تھو شریعتن ون ترین مسجدن ہند خاطر ہکیو تی رخت سفر گنڈ تت من فرموک اخ مسجد نبوی یت مدل مولوی صاحبن ون مسجد نبوی وچن گچان یا مسلمان مسجد نبوی وچن گچان یا مسلمان فانی بنی می فان جانو پان مدین تت کیا گو سل پرین بدت مون سنت اہل یقینو امی مسجد کیا بہار ہو امی مسجد کس انقلاب ہو امی مسجد ہندی پیغام سے کس لطف تو کس رچر تو کس خار فہلو مدینہ منور آسان در مولوی صاحب ونن سل پرین بدت مون سنت اہل یقینو لوگ جلو تراونی سون مذہب دار مدین شدون یتیم بچن ہن زمین مگر یتیم بچن کیا جذبوس یلیم بلایتن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبرو عزیزو شفیقو یارو دوستو یہ زمین ٹکرا آوس پسند یمچ لوکیشن یمچ سینٹر پلیس یا ایس پسند تو چھو یہ زمین دن خاطر تیار تو چھو یہ زمین دن خاطر تیار یتیم آسنے باوجود گئی زی یتیم وانن اش فی سبیل اللہ کرنے خاطر تیار اس پوچھے کیوں مسلمان ہو پنن غارت قبول کرنک ذات ذل جلال حضرت اللہ بنائنک توش آخرت پروردگار بنائنک صدقہ جاریہ پروردگار ان ذریعے کرنک دین و دنیا چ بلائی عطا پروردگار دین و دنیا سرخ روئی عطا پروردگار آمین مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکیم الامہ طبیب اعظم صلی اللہ علیہ وسلم پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم حوث تازے پنن قدم مبارک ٹھہرائمی مدینہ منورہ سندر یمن میں پہ بیڈ امپیکٹ غلط انفارمیشن ما گچھ لائٹ غلط انفارمیشن ما گچھ کنوے دبن یمو کور شاید یتیمن نعوذ باللہ من غضب اللہ ظلم یمو مکر یتیمن ظلم فرموک اس رٹو نو تہنس یہ وقف کرد زمین یوں ہی بلکہ میں چھ وفادارن ہن جماعت سوچ اد ترو یمو پنن گربار اد ترو یمو پنن مکان اد ترو یمو پنن باغات اد ترو یمو پنن کاروبار یمن کو لکھن تو کروڑن اندر اسلام خاطر ونکنس نقصان پن برداشت کر مگر یم چھن غیرت کن کمزور یم چھن جذب کن کمزور بلکہ انخ قبیلے بنو نجارک ایچ آر ہوٹین سی کنتجی شش کستام گاڑ یمن چھ گزارش یم کرن یہ سائڈس کن شاید آس ٹریفک گومت جام یمن چھ یت پیغام استئی غارت زندہ یمن چھ یت دعوت استئی پنن جذب زندہ یم چھنا یہ کرورن ہن نقصان سبدن پد کمزور تو نوتان بنو نجارک زیچ آیان یمن پاور آف ڈیسیجنوس یمن ایت اس پورٹ پولیو یم ایت اس زیچ مقرر کرنا آمچ یم آئی بلاونا فرموک توی کریو یت زمین ٹکرس قومت زمین ٹکرس گو قومت پنیس جماعت اس کن گئی مخاطب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امبروز گونیت اخ مسجد تعمیر کرنا آمچ دوران سفرے
دوران سفری اس اکھ مسجد تعمیر کرنا یہ سفرس اندر قدم مبارک ٹھہراؤن پتہ دوم مسجد گوڈنچ مسجد اسک بنم مسجد قبا یت متعلق سیرت مبارک ہفتس مز اک دہ نیون مز سواری پہ مز پیدل گرے باوضو سپدن پتہ تشریف اشرف فرموک اس از عمل ہائے ہفتس مز اکہ لٹ مز پیدل مز سواری پہ سوار سپد باوضو سپد مسجد قباس اندر پڑ زرکس نماز اکہ عمرہ ثواب اکہ عمرہ ثواب یہ مسجد اسک تعمیر کرم ون گئی کس تام دہ گاسرنک مسلمان ما آسن سوچن جمعیت اہل دین جموں کشمیرس کیا مسجد تعمیر کرنس پت کن مقصد یہ مسجد کسی کو تحقیر تنقید تذلیل کرنے کے لیے تعمیر نہیں کی جاتی ہے نہ امت کا شیرادہ بکھیرنے کے لیے انتشار و ابتراء کرنے کے لیے یہ مسجد تعمیر نہیں کی جاتی ہے جمعیت اہل دین جموں کشمیر نے اتحاد و اتفاق کے لیے ہمیشہ کڑوے گونٹ پیے زہریلے گونٹ پیے ہمارے سے آپ لوگ کو ہمیشہ اتحاد و اتفاق کا کردار نظر آئے گا انشاءاللہ ہم نے ہمیشہ اتحاد کے لیے قربانی دی ہے ہمارے خلاف آج کل فیس بک استعمال کیا جاتا ہے واٹس اپ استعمال کیا جاتا ہے امیچور انسان یہ کہنے کی جرت رکھتے ہیں کہ اہل سنت والجماعت اہل الحدیث جمعیت اہل حدیث کے قائدینوں جمعیت اہل حدیث کے علماء پنن سبارڈینیٹن پنن علماء پنن خطبہن یہ حکم کرمت کت انت دیزو نہ پنن طرف جواب کت انت کھولزو نہ پنن طرف زبان کیازی یت امت شن شاید یہ زہ اسمز اتحاد ضرورت اتفاق ضرورت یہ از کن ایامن اندر چھ کیازی اکسی حملس اندر چھ غزہ اندر دوزر پہ دوی شیت مسلمان شہید کرنے یوان اکسی حملس اندر چھ زتو شد مسلمان زخمی کرنے اکسی حملس اندر چھ تر ویٹو پاور فرانس امریکہ برطانیہ ملک شامس پہ بمباری کران شام چل رہا ہے غزہ کی حالت حالت زار نظر آ رہی ہے یمن کی حالت حالت زار نظر آ رہی ہے شام کی حالت حالت زار نظر آ رہی ہے کس جگہ مسلمان کو سٹیبلٹی حاصل ہے کس جگہ مسلمان کو امن و شانتی کا ماحول حاصل ہے کب جائے یا جائے مسلمان ونکنس بسن پرت جائے کوشش کرنے یور مسلمان کرون سپ ہستی پہ مٹاؤنچ مضمون تو ناکام کوشش امریکہ ہن ووت 1990 اندر کنو شد نمتس اندر اس ات پہ ڈاکٹر صاحب اس ون اشارہ کرن دپن اس واریا طاقتور انسان طاقت کس نشس اندر چور اچھا ونن انگریز اندر دپن پاور کرپٹس اینڈ ایبسلوٹ پاور کرپٹس ایبسلوٹلی شاخ انگریز ونن دپن پاور کرپٹس اینڈ ایبسلوٹ پاور کرپٹس ایبسلوٹلی اکس انسانس طاقت اون بناون مکمل طاقت اکس انسانس مکمل اندھیرا پنس مز مبتلا کرن مگر ایکسپٹ پروفٹ آف اسلام اینڈ ہز فالوورس یہ گھ فٹ پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم سند ذات مقدسس پہ یہ گھ فٹ صحابۃ الکبار رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ہندس کردارس پہ کی سی منہ جمعیت اہل حدیث جموں کشمیرس سانی مسجد چھن کانسی انسانس دکھ تکلیف تو ادار آسانی خاطر تعمیر کرنے بلکہ کور امیک حکم پان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن موج شرابی ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمان امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببناء المساجد فی الدور دپن اس کور حکم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک تو ایزو محلن اندر قبیلن اندر مسجد تعمیر کران جمعیت اہل حدیث سچ ایمان یہ چنگ تیوتہ گاش یہ چنگ تیوتہ گاش اگر گاس سر امرو زم مسجد آس تر مسجد آس آز اگر ثورم بنے
بیاکھ ژونگ زور آز جمعیت اہل حدیث جموں کشمیر امہ ژانگ کہ روشنی ست گھس یہ علاقہ روشن آس انشاء اللہ یت علاقس میل سہ تعلیم سہ کردار اس پیش کور قرآن مجید تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون مدینہ منورہ اندر پن مکان بنانے پن کاربار سنبھالنے پن باغ سنبھالنے مگر فکر گئی کس تام دہ گزرنے پت فرموک سینٹر جائے گھ مسجد آسن یہ قدم مبارک ٹھہرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دون یتیمن ونان کرو وقف فرموک نہ لکن پہ غلط اثر یہ بنو نہ جارک زٹھن فرموک قیمت کرو قیمت آو کر پنس جماعت کن گئی متوجہ مخاطب محمد رسول اللہ ولیو سا ہے مسجد ہن زمین مل ہن ولیو سا کس ہے مل ولیو سا کس سادی مسجد بناونس اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم افضل البشر بعد النبیین ابی بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابا بکر صدیق گو سبقت دیون سوی گو گوڈنیت کھڑا دوبن بشس امی زمین ٹکر قومت دن خطر تیار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلیمو زمین ملی ہت ونچی التامیر بناون تعمیر بناونا سندر آئی سوری صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین یم یہ میٹیریل سارنس مزوس پن شان مبارک کرن پیش پن دوش مبارک کرن پیش پانچ میٹیریل سار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون کئی کا سوال دبی مولوی صاحب مشن طاقت زمین خطر رپیس دہ لچھ دن مشن سیر گاڑی طاقت ضروری نہیں کہ سب لوگوں کو یہ طاقت حاصل ہو تم دین وہ ساس تم دین تر ساس تم دین ژتجی ساس مگر ابن ماجہ کے حوالے فرمو یم ژڑ ٲلِس برابر مسجد کر تعمیر ژڑ ٲلِس برابر تم سند خاطر تہ بنائے جنت سندر گھر ذات ذوالجلال حضرت رحمان علماء کرامو سمجھوئے محدثین کرامو سمجھوئے دوبخ یہ کیا گو ساڑھے والیس برابر مسجد تعمیر کریں نئی رکو کرنا نئی سجد کرنا نئی قیام کرنا فرموخ ساڑھے والیس برابر اس مسجد میٹیریل دن خطر گشتا یار ساڑھے والیس برابر سیر لاگس سیمت لاگس ششتر لاگس خدا از مولی صاحب ام سجد مگس مالس کمی سہل چھ ون یل بہ ساس تل ہاتھ ات روزن نوئی شت یل بہ پانچ ست تل ات روزن پانچے ہاتھ مگر اسماء بنت ابو بکر رضی اللہ تعالی عنہ و رضی اللہ تعالی عنہ ابا بکر صدیق سن کوڑ اسماء رضی اللہ تعالی عنہ ام سی کر نصیحت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس انفقی ولا توسی اے اسماء رضی اللہ تعالی عنہا خرچو اللہ تعالی سن وتی اندر مگر انگزری یتن کلکولیٹ کرت یتن شمار کرت اللہ تعالی سن وتی اندر کرک خرچ یتن ژ اندری کرک دوسوسن اندری کرک دوسوسن اندری کرک وہ ساس دپہ مے چھ لچھ چندس بہس دہ ساس دن خطر تیار اگر گنزرویت خرچوت اگر کلکولیٹ کرت خرچوت فی سبیل اللہ اگر اگنزری خرچاون واجن بنے اگنزری سوزی واپس ذات ذوالجلال حضرت اللہ اس گنزرویت خرچائے تمس دی گنزرویتھی واپس کس حض خزانہ تھاون وول پروردگار ذات ذوالجلال حضرت اللہ اما تمس کتہ خزان یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم قاموا فی صعید واحد فاسالونی اے میانو بندو تو اولین چھو آخرین چھو انسان چھو جن چھو قاموا فی صعید واحد فاسالونی تو گچھو کن مادان ساندر جمع پت گچھو میں پنن پنن سوال کرن پیش یس یہ حاجت سہ کر پن پن حاجت پیش اس تھی آمت حاجت مند اور آنا سن تمہ جمع پروتگارا سان حاجات کر روئی سان بیمار کر آز شفا سان ورگن سے نائی دتار آمین یا رب العالمین فرموخ یل تو ساری انیو پن پن حاجات اکسی مجلس اندر میانی دربار
پتہ اگر بہ مہربان گھس تہ پتہ کر بہ تہ سارے حاجت روئی گھس حض یت جماعتس مہربان یت ملتس مہربان یت امتس مہربان کر حض عالم اسلام کس نارس گلزار کشیر ہندس نارس گلزار کر حض عیال بارن یاری باغ تھون والین یاری نڑی مزورن یاری تاجر پیشن یاری ملازم پیشن یاری آمین یا رب العالمین فرموخ یل بہ مہربان گھسو سارے کرو حاجات روئی یم یم سوال تم کرو پور ذات ذوالجلال حضرت اللہ کانس آس کور ہند معاملہ کانس آس نیچی سن معاملہ کانس آس عیال باری ہند معاملہ کانس آس روزگار معاملہ کانس آس بیمار داری ہند معاملہ کانس آس رزقچ تنگی ہند معاملہ کانس آس بی کا معاملہ درپیش یعنی پنن معاملہ عند اللہ فرموخ یل بہ مہربان گھسو سارے کرو مسلن حل اللہ اکبر مگر یاد ہسا تھو مان کس ذالک یہ کینسا اس نش تت گھس نمی کچا کمی اللہ اکبر اللہ اکبر فرموخ اگر تھی سمندر کس آبس من انگج ترو یت انگج کوتا آب لار یت انگج کوتا آب لار ام سمندر من یل یہ انگج برو ات سمندر اندر فرموخ ممکن پاسبل ات سمندرس ہیکہ انگج بڑھراؤن سی آب کم گھت مگر یل بہ اولین و آخرین انسان جنن ہند ساری حاجات کر روا مینس خزانس گھس نا یہ تہ کمی مینس خزانس گھس نا یہ تہ کمی یہ خزان وول رب دپن دپن انفقو مما رزقناکم من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا قلۃ ولا شفاء اے میانے بند ون اگر ٹھیک اللہ بچوین اللہ بچوین بکیل بنو کریک چل نیرت انسانس کر خرچاؤن کریک چل نیرت کر زورہ شریف یمن دون ہز آیت کریمہ کر میں تہ برہ کن تلاوت اکھ دویم سورہ شریف سہ گو سورہ بقرہ اور فرمان خرچاؤ ایماندار امہ برو سہ دہ یون بروٹ یم دہ نہ دوستی آس نہ خرید فروخت آس نہ سفارش آس نہ خرید فروخت نہ آس دوستی نہ آس سفارش بیس جائیں رب فرماون وانفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت خرچاؤ امہ برو کہ تہ من وات کنس موت پیغام یل موت پیغام وات گر ملک الموت خور کہ طرف اکس انسانس کمزوری ان زو کران وار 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 وات یہ اکس انسان سندس کلس تام مگر یل امس خور سردن یل یہ کمزور گچ یل یہ وچ کہ ملک الموتن ہو پن پرتو امس انسانس کریک چلن فیقول رب لولا اخرتنی الى اجل قریب یہ کریک دون پروردگار تھوڑا دتا محلت پروردگار تھوڑا دتا وقت پروردگار تھوڑا دتا ونکنس بی یہ محلت کی بہ بنا ون چانہ دربار یہ کردار پیش کرن کس کردار رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واكن من الصالحین ون بنا بہ چانن وطن من خرچاون وول مگر اللہ تعالیٰ فرماون میون قانون ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها واللہ خبیر بما امرون دت میں شیٹ وری ستت وری تت من ہوت کمزوری تت من ہوت حالانکہ مین ون قرآن مجید اسی ون مون پیغمبر صلی اللہ علیہ وسلم گوی سے باوت دپن قرآن مجید ون کیا فاما من آتا واتقا وصدق بالحسنى فسنیسره للیسرى تہ پڑھ مت لکھ مت تہ ساروی کھت زیادہ علم تھاون تہ بار بار قرآن مجید پرنک توفیق دیتمت رب کائنات کرم سن تلاوت قبول پروردگار رب فرماون فاما من آتا بس اس تہ من بنو دن وول کیا بنو دن وول یمس یہ توفیق اس دن وول بنو یل دیتن وتقا ام پت بنو کھوچن وول دت گوس نا تکبر تو گمنڈ دیتن پت کورن زارا پار ربس ربنا تکبل منا انک انت السمیع گر دیتن پت کورن رب سن دربار خوف پیش دپن مے گوس قبول کرن پروردگار وصدق بالحسنا بے کرن پزرس تصدیق پزر چھ کتاب سنت ات کورن تصدیق رب کیا چھس ونن فسن یسره للیسرا ام سنز وات چھ کرن سہل تہ آسان پریت کان چھ نا یژھن مین وات گوس کرن سہل تہ آسان چھ نا یژھن
رب دپن وت کرے سہل تہ آسان مفسرین نو سمجھے وت کیا کرے سہل تہ آسان نیکی ہن توفیق دی رب عمل کرنک توفیق دی رب آخرت سنوارنک توفیق دی رب قبر سرخ رو بناونک توفیق دی رب آخرت چی کامیابی ہن کردار دی ذات ذوالجلال حضرت اللہ امس انسانس گس نیکی سہل تہ آسان اس انسان رب سنزر وطن مز بنو دنو ون زن بن کم بخیل و اما من بخیل وستگنا بے یس تہ مز اللہ بچوین اللہ بچوین بخیل بنو بے گو بے پروا کیا گو بے پروا ربس کھوس نا ماہ رمضانس تہ رود اللہ بچوین سگریٹ چون اللہ بچوین دہل کھاو اللہ بچوین بد اخلاقی ہن کردار پیش کر یہ رود بے پروا وکذب بالحسنا بے کرن پدرچ وات تکذیبس مز پیش جھٹ لو فسن یسرہ للعسرا امس کر وات سخت ذات ذوالجلال حضرت اللہ امس دین نیکی ہن توفیق پروردگار کی اشو بہترین موقع کوتا لگی یت مسجد شریفس یعنی یتہ مسلمان آسن بروک کر نبر کن سمکھو میں پن عزیز پن محترم بادب محترم محمد شفیع صاحب ام تی پلنو کیت سا ازن پرچھاو گاسرن کن مسلمان دبو تائی کس گاڑی سیر لگا رات کس گاڑی سیر لگا ریا سب شگاڑ چلو اگر زز نفر تھود وتن دبن سان گئی اخب گڑ صرف چھ بہن نفرن تھود وتن صرف وتن بہ نفر تھود دبن سان گئی اخب گڑ سان گئی اڑڑ گڑ دار لگن دہ مثال صرف وتن دہ نفر تھود دبن سان گئی اخب دور چلو اخ دور دی مشتاق احمد اکھ دار گئی مین مسجد شریف خاطر ون وتن نو نفر تھود دبن اخب دار گئی سان نو نفر وتن تھود یم دبن اخب دار گئی سان کھڑا گچھن مسلمان کھڑا گچھو اس اکھ دور ون چھ صرف اکھ دور الحمد اکھ گڑ سیر اکھ گڑ الحمد للہ نو لکھنے اس تھود وتھو اس نو لکھو اس ونیو اس ونیو اس کھڑا گچھو اس اکھ دور گئی مین اکھ سے اکھ عبد الطیف تھی کیا دیو اکھ گڑ سیر ز گاڑی سیر آئی صرف چور گاڑی پر صرف گھن چور نفر کھڑا یا گھن اٹھ نفر کھڑا آج اردہ ساس پانچ ہت سیر گڑ ون آس بہس مسجد شہ گاڑی سیر ہند سودا کر اردہ ساس پانچ ہت ونکس سیر گڑ اردہ ساس پانچ ہت امیک مطلب گو نو ساس روپی اکس نفرس کھڑا گھن اڑ گڑ دن خاطر ز گاڑی سیر آئی دار آئی تر ون صرف ست دار پر ست نمبر گچھو کھڑا بیان کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یتن کنس خیال آس رب سن راتن من خرچاو ست شاید مالس کمی گسن اعلان کور پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم فرموک ما نکست صدقت من مال اللہ تعالی سن راتن من خرچاو ست مالس کمی گسن کی بلکہ کور اعلان اب چھ بڑاون ذات ذوالجلال حضرت اللہ ست نمبر گچھن دار ست خطر کھڑا سات نفر تم یتکشایا بے کن علاقہ سات نفر گھن سدو دارو خطر کھڑا اور صرف چور گاڑی سیر پر اٹھ نفر گھن کھڑا یم زن چور سیر گاڑی مکمل کر یہ ضروری تم دن ونکنس تم دین رت بعد تم دین ڈوڑ رت بعد مگر ونکنس لکھن نو جناب اکھ گڑ الحمد للہ ون صرف ترے گاڑی جناب جناب اکھ گڑ ون ز گاڑ صرف ز گاڑ پر ز نفر گھن کھڑا ز گاڑ محترم یعقوب صاحب الحمد للہ آئے برابر سیر دار گئی تر صرف ست دار پر ست نفر گھن کھڑا ست نفر اکھ دور ز دار ون پانچ ز گئی ژور ون تر دار الحمد للہ ون ز دار پر صرف ز دار پر ز نفر گھن کھڑا یم ان برو کن یمو نو لکھنو یم ان برو کن بی لکھن پن ٹیلی فون نمبر بی لکھن پن ایڈریس اللہ تعالیٰ کرو پنس رحم کرمس اندر جائے سیمٹ لگ دار ز الحمد للہ اخ دور الحمد للہ برو کن یو حض سیمٹ لگ کم از کم لگ سیمٹس ہت بیگ لگ کم از کم لداوس
أسي وچو إنشاء الله العزيز يزن سلاب چه سكرو إنشاء الله العزيز زل قيادة تسكرو غزر سلاب تسكرين يم مدد ونکنش مركزي جمعيت أهل دي صبح نيزيون مركز استو پان ساتني كي مركزي جمعيتن كور الحمدلله مركزي جمعيتن كور الحمدلله منش سيمتس حات بي صرف فتن پانسا نفر تور زز بي صور حد تو وہ رپی شو سیمٹ بیگ زبیگ زبیگ سیمٹ دی محترم منچ صرف اس اڑن مت بیگ پار صرف اتن 48 نفر تھو اخ دا اخ بیگ دی زبیگ الحمدللہ بے وتی واسطو یکن گچو از زبیگ یپل لکھنے واس یپل لکھنے واس ایم کرو برابر ہاتھ بیگ اللہ تعالی کرو پن سرہم کرم سندر یار صرف فتوین 5 نفر تھو صرف 10 نفر تھو منچ واتن صرف ترہن نفرن چھو واتن تھو ایم زن زبیگ دی اللہ تعالیٰ کرو پنس رحم کرم سندر جائے یہ میسج گھس کنوے ان کر جمعیت اہل جموں کشمیر اس غلط فہمی پھیلان شاید منسلوان نزل نہ سکت چھ کی سون عرب برو کن سون معاونین برو کن سون مددگار برو کن یتھے پٹ بنو اس الکلیت سلفیہ بنین بنا یتھے پٹ بنو اس انشاء اللہ العزیز ہسپتال زنورین ناوک انشاء اللہ یتھے پٹ بنو اس ٹرانس ورلڈ مسلم یونیورسٹی انشاء اللہ العزیز گاسرن کی مسجد گئی سلیب تامت برابر دی اللہ کرو پنس رفت سندر جائے صرف ترہ نفر وتن تور یم زز بیگ سیمٹ دن سہ نو شیت روپیے گھن صرف نو شیت روپیے زز بیگ سیمٹ دن خطر لکھن پن نو یقن یو حس برہ کن یو حس برہ کن دہ بیگ سیمٹ گو اک صاحب دن خطر تیار یمو زمین وقف کر اللہ تعالیٰ کر تہد نظرانہ قبول یمو ادا کرو یہ خدمت آ حالی اہس پنس ناظم اعلیٰ صبس تعزیت ووتمت یمن والد محترم گزرمت یم جماعت سپوت یم جماعتن انتہائی زیادہ وفادار وفاشار لبت ابتدا پم صدقہ جاریہ اندر 5,000 روپیے پیش کر اللہ تعالیٰ کرو تم سن قبر پنور لافن سان باقی صدورن سان باقی ذمہ دارن سان اللہ تعالیٰ کرم تہندین اماتن تہ مغفرت سانن اماتن تہ مغفرت یمو اداکار واریہ دعا پہ یپر خدمت کرم اللہ تعالیٰ کرم تہذ خدمت قبول اللہ تعالیٰ بنائن تہند خطر ستوش آخر صدقہ جاریہ ہدایت خطر دعا حکم کرنا آمت زبیگ سیمت اللہ تعالیٰ کرم یہندین والدین تہ ہدایت سانن والدین تہ ہدایت سانن قبرن تہ ہدایت بے نیک جوڑ خطر اللہ تعالیٰ زار پار یت چو ماجو کوریو ہمشیرو تہ گارا تھومت تمن تہ کرو گزارش تم تہ کرن پن سون پیش دور پیش سیمٹ سیمٹ تھو سیمٹ تھو وستوراتن ہندس پورشنس من اس ونکنس پیو پارا سو کرن انشاء اللہ العزیز سانہ ہمشیر جمع اللہ تعالیٰ کرو پنس رحم کرم سندر جائے یم اس انجینئر سب تم پن والدین ہند خطر دعائے مغفرت حکم کر پروردگار تمن سارنی کر مغفرت سانن والدین تہ کر مغفرت یمو یتس معاونت کر پروردگار یہندس زیننس کر برکت یہ نری کر برکت یہندس تولنس کر برکت پروردگار یمن کر سارنی کامیابی تہ کمرانی عطا یتس تہ وتن 5 نفر تھو یتنس جلسہ گاس اندر یم زن 100 روپیے 200 روپیے 400 روپیے دن امہ خطر گھن 5-6 نفر جمع اللہ تعالیٰ کرو پنس رحم کرم سندر جائے صدر تحصیل صبس یم زن حال اس برادر گزرو محترم احمد یوسف صبس اللہ تعالیٰ کرم تس قبر پرنور لحد پرنور اس تمو توحید آخری وقتس تام ہو پروردگار انہ سہ بت کامیابی تو کمرانی کرنس اللہ تعالیٰ باقی واتن سان حال اک انجینئر گزرومت محمد سلمان پروردگار تس قبر کر پرنور لحد کر پرنور صدر ضلع صاحب اہس بیمار اللہ تعالیٰ کرم تہ شفا کم شفا اجل عطا.